السلام عليكم، وياكم زيون. وياكم أمل. رجعنا لكم مقطع جديد. يلا خليكم المقطع. حبايبي. طبعا رايحين المكان كلش حلو، لكن كان بس انا ما كاشف ها لك. ما راح اكلمكم وين هذا المكان. ايه، مكان كلش حلو ان شاء الله. طبعا احنا شباب قاعد نحاول نلاقي مطعم. ما لقينا ولا مطعم. طبعا شباب، احنا دورنا كل مطاعم بس ما لقينا ولا مطعم بكراسي حتى نقعد هناك. حتى ماكو ولا مطعم، كلنا عايزين مطعم. ايه. طبعا إيه. هسه وقت كلش متاخر. اسو وزيوني راحوا اكلوا لحم بعجينه، احنا نريد لا، مو لحم بعجينه، ناكل غير شيء. فاحنا عفناهم، وبعد اذا نلتقي بيهم. فخليكم معنا شباب. ايه. Despacito, quiero respirar tu cuello despacito. Deja que te diga cosas al oído para que te acuerdes si no estás conmigo. Despacito, quiero desnudarte a besos despacito. قاعد اكل كاتشب، وانا اكلت شوي من لفة البرجر مالتي. نتمنى لكم ويانا حتى تاكلون لفة الكاتشب. احنا كملنا وغسلنا، وهسه راح نروح. طبعا صارت فد شوية طلقات وكل الناس التمت. كل الناس تلمت. بس احنا خايفين نطلع، يلا. بس احنا راح ندور على زيوني والسوق، ان شاء الله نلقاكم. خلصنا اكل شباب. خلصنا اكل ولينا بطن، طبعا عشان كلنا جوعانين، هو يلا لقينا مطعم. وهسه وهسه الوقت كلش متاخر. وراح ندور على اسو وزيوني بعد ما لقينا زيوني واسو. طبعا صارت عافية. لك ايه، طلقات لك طلقات، كذا طلقات. لا، ما يقول نصورهم على مود ننتقل وياه. ايه، نكدر وياهم. يلا حبايب، وصلنا هنا. لا، مو هنا، نمشي بعد ونصوركم. هذول راح يروحون لبيتهم. ما ادري بعد، فهسه راح نشوف. احنا وصلنا لهذا المكان. لا، مو احنا ما عندنا مقطع، فهسه مش تبغى اسو راح يروحون لبيتهم. يلا bye bye يا حبايب، يلا bye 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 bye. يلا. هسه راح نطلع من زيوني. راح نروح نستمر الى البيت الباكر مجتبى. ايه، تعال باكر نصور. تعالوا نصور. فخليكم ويانا. حلقه يمكن مو؟ بعد ما ذبينا مجتبى واسو ببيتهم. باكر شو اسمه، ترى vlog كان قصير. ايه، ان شاء الله نقدر بعد نصور لقطات. إيه، هسه نروح للبيت، مو مؤمن؟ ايه، بادي حلقه شوية بطيخ. ولاد بطيخ، اي والله بادي الساعة 10، واليوم خميس. اليوم قلنا هيك خلينا نطلع هيك على الشارع شوية. نتونس. وانا شوي يعني تونسنا هاي، وهذا هسه دمرني. ايوه، وهسه الباكر ان شاء الله يمكن يجون ونصور لكم ان شاء الله تاكيد. الفكرة ما اريد احرق عليكم. الفكرة ان شاء الله تشوفوها، الفكرة هي بيها نار. ايه. هي بس صوت المولدة، لا تمسك المولدة. إيه. يلا حبايب، هسه مستمرين وياكم ونوصل للبيت ان شاء الله ننهي الحلقة، مو صح؟ إيه. يلا حبايب. يلا حبايب قلبي، تعالوا ويانا. شباب، ها رجعنا لبيتنا، وهذا بيتنا بعد ما شالوه بالتجاوز. لا يا زمن، وش باقي أكثر ما خذاه؟ لا يا زمن. لكم فيديو قريبا عن بيتنا قبل وبعد التجاوز، فخليكم يا شباب. حبايبي، هنا وصلنا لنهاية الحلقة، لا تنسون ال like والاشتراك في القناة. ويلا. سلام. اوه، يصور.